بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعہ مبارک دا ݙینہوار ہے۔ جمعے کوں غریبیں دا حج آکھیا ڳئے۔ جینکوں جینکوں اے حج نصیب تھئے، اونکوں مبارکباد ہووے۔ میں انتہائی افسوس نال اے ڳالھ کریساں کہ ساݙے ایریا دے جیڑھے یوٹیوبر ہن، انہاں دے متعلق باقی لوگاں دے ذہن دے وچ کوئی اچھے خیالات کائنی۔ ایں کیوں تھیندے؟ میں تہاکوں اپݨے ہک سوشل میڈیا the experience share کریناں۔ میݙا ہک ہمسایہ ہا، 20 سال، 22 سال اوندی عمر ہوسی، نوجوان آدمی ہا۔ ہک ݙینہوار ہوندی اپݨی فیس بک I D دے اتے میں پڑھدا پیاں کہ او فوت تھی ڳئے، دل دا دورہ تھئے سی، فلاں ٹائم دے اتے جنازہ ہے۔ یقین کرو، میکوں شاک لڳے، نوجوان آدمی ہا، بھلی کیا تھی ڳئے۔ میݙی ہک عادت ہے کہ میں خبر دی تصدیق کریناں، ڳول پھول شروع کریناں۔ میں مختلف ݙو چار لوگیں کوں فون کیتے، انہیں لا علمی دا اظہار کیتے۔ ہک دوست مہربانی کیتی، میکوں ہوں بندے the number چا ݙتس۔ میں اوندے نال فون تے کانٹیکٹ کیتے، السلام علیکم، وعلیکم السلام، ہوں دے بعد او کھل کنے ٻݙ ڳئے۔ میکوں پتہ لڳ ڳئے خبر دی نوعیت کیا ہے۔ آہدے، تساں میݙی فیس بک والی پوسٹ تاں نہیں پڑھ گھدی؟ میں کہیا، جی ہاں، پڑھی سے۔ اور میں اونکوں جتنا آکھ سڳدا ہم، اونکوں آکھیم۔ میں کہیا، یار، اے اچھی ڳالھ کائنی۔ آہدے سئیں، ایویں سوشل میڈیا ہے، شغل میلہ لائی رہے ہن۔ میں کہیا، یار، اے شغل میلہ ہے، توں اپݨے مرݨ دی اطلاع ݙیندا پئیں فیس بک دے اتے۔ تمیز کر۔ مطلب، اے مینٹیلٹی جیڑھے ویلے ہوسی، ظاہر ہے لوگ تہاکوں نیگیٹو ہی سوچسن۔ ہݨ ساݙے علاقے دے یوٹیوبر کوئی ایہو جیہی ڳالھ ہووے نا، اونکوں جو چھکیسن، اونکوں جتنا پاسیبل تھی سڳسی، اونکوں ودھیسن، وݙا کریسن۔ بری ڳالھ ہے۔ ساݙے علاقے دا ہک یوٹیوبر ہے، او اپݨے چینل دے اتے ویڈیو لائی سی، میݙے اتے حملہ تھی ڳیا۔ ہسپتال ݙکھایا ڳئے، بیڈ دے اتے ݙکھایا ڳئے، مرہم پٹی ݙکھائی ڳئی ہے۔ خیر، میں اوندی ولا تفتیش اچ، میں ہݨ اوندا کلوزسٹ ریلیٹیو، مطلب ٻیا کیا ݙساں، اوندے کوں میں کال کیتی ہے۔ اوں جیڑھے ویلے اے ڳالھ میݙی سݨی ہے، اوندے انداز کنے میکوں لڳے کہ او لا علم ہے ایں ڳالھ کنے۔ اوں آکھیا، میں پتہ کریناں، تہاکوں ݙسیناں۔ 2 گھنٹے بعد اوں میکوں خود فون کیتے۔ اوں آکھیا، یار، او بندہ گھر ہے، کوئی اوندی حالت تشویشناک کائنی، اوندے تے کوئی حملہ نہیں تھیا۔ ویندے پئے ہن، موٹر سائیکل اتے موڑ کٹیندے ہوئے موٹر سائیکل بے قابو تھئے، سڑک دے نال جیڑھی سیفٹی وال ہوندی ہے، ہوندے وچ موٹر سائیکل ونڄ لڳے، پیر اوندا زخمی تھئے، کچھ ایسی ڳالھ کائنی۔ میں کہیا، یار، او آپ اپݨے چینل دے اتے لائی پئے اے ڳالھ، اوں بکواس ہے ٹوٹل۔ ہک ٻئے رشتہ دار وی میکوں فون کر کے کنفرم کیتے، کوئی ایسی ڳالھ کائنی۔ ایں دوران یوٹیوب مختلف چینلیں دے اتے، چار پنج دے اتے میں ویڈیو ݙیکھ چکاں کہ اوندے اتے حملہ تھی ڳئے، حملہ تھی ڳئے، دشمن حملہ کر تے حالت تشویشناک ہے، خطرے دی گھنٹی وڄ ڳئی ہے۔ اللہ اونکوں صحت ݙیوے تے اوندے واسطے دعا کرو، پتہ نہیں کیا کیا۔ یار، رحم کرو، اپݨے علاقے دے اتے، اپݨے وسیب تے رحم کرو۔ کیا مشہور تھیندے ویندو؟ اگر تہاݙا تاثر بݨ ڳئے لوگیں دے ذہن دے وچ سنجیدہ ہووݨ دا، مستند ہووݨ دا، تے اے تہاݙی مستقل کامیابی۔ اگر ایویں کوڑ بدوڑ کوں دٻی آئے ہو ہے، تے تہاݙے نال اساں ہی رگڑے ویسوں۔ ہݨ میں کوئی لحاظ آندا ٻیٹھے کہ میں ہی علاقے دا یوٹیوبر ہاں۔ چوکھا وقت لڳدے، چوکھی دیر لڳدی ہے، کوئی ڳالھ سݨو تاں کنفرم کرݨ دے اتے۔ اپݨے ذرائع ہوندن بندے دے، ہوندے نال کنفرم چا کیتا۔ ڳالھ ہووے ٹھیک تے لائی، نہ تے بعد وچ کیا شرمندگی۔ اے تے بھیانک ڳالھ ہے، تہاݙے سبسکرائبر دے ذہن وچ اے ڳالھ آ ڳئی کہ بھئی اے تے کوڑ مریندن۔ بھلا کیا کریسو؟ ہوں ویلے تے ویوز گھن گھنسو۔ اللہ تبارک و تعالیٰ عقل و فہم عطا کرے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔